Darsiin 100 aayaata 53 irraa kaateeti ilaa aayaata 76tti deemti. Suuratu Yuusuf. وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم. Akkas je'ee Nabi Yuusufiin takkaahuu Zaliikaa je'e. Ammoo Zaliikaadha jechuutu irra mala dubbii. Yaquulu Allaahu azza wa jalla, Rabbiin akka ju'u, mukhbiran Yuusufirraa takkaahuu Zaliikaarraa odeeysaa ta'a akka ju'u. Wamaa ubarri'u nafsii ja'a. Zaliikaan akka jette. Wamaa ubarri'u nafsii lubbuu tiyya hin qulqulleeysu. Inna nafsa lubbuun kullii namaatu la'ammaaratun bissuu'i hamtun nama ni ajajji ani if hin qulqulleeysu. Illaa maa rahima rabbii nama Rabbiin toleef malee jette. Inna rabbii ghafuurun rahiimi waan dabre dhiifama godha. Yaada akkasii faa. O min qawli yuusufa jecha yuusufi. Wamaa ubarri'u nafsii, waninin qulqullummaa barbaaduuf if qulqulleeysuufilleemi, qulqullummaa barbaaduudhaafilleemi. Dhaalika liya'lama annii lam akhunhu bilghaybi wa anna Allaaha laa yahdii kayda alkhaa'iniina je'e. Ee ammoo isa khaa'inuu dhabuu barbaaduun kiyya kuni lubbuu koo qulqulleeysuufiimi. Lubbulleen hamtun nama ajajuun sii ni mala, nama Rabbiin toleef malee. Inna Rabbii ghafuurun rahiimii. Yogga ju'u ka. Hiya raawadatnii an nafsii dhaalika liya'lama annii lam akhunhu bilghaybi innamaa i'taraftu bihaadhaa jette wanninin dhugaa kana himeef liya'lama annii lam akhunhu bilghaybi isaa ganda hin jirre itti dhawadhee naman galfanne akka beekuuf wa anna Allaaha laa yahdii kayda alkhaa'iniina akka beekuufi dha ja'a. Wama ubarri'u nafsii taquulu almar'a ja'a bar. Walastu ubarri'u nafsii ifillee hin qulqulleeysu. Maalif? Wama ubarri'u nafsii lubbuu kiyyallee hin qulqulleeysu. Inna annafsa la'ammaaratun bissuu'i hamtutti lubbuun nama ajajji. Illaa maa rahiba rabbii nama Rabbiin tiiyse malee. Inna rabbii ghafuurun rahiim. Wa haadha alqawlu huwa al-ashharu kana beekamaan wa alyaqu kanaatu mala wa ansabu siyaaqa dubbii keessa jirruun kanaan mala jedha. Haaya duuba hoo. وقال الملك ائتوني به أستخلصه لنفسي فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين. يقول تعالى ammas Rayyaani odeeysanii ja'a. وقال الملك Rayyaaniin ni je'e I'tuunii bihi Yuusufiin naa koottaa. Astakhlisuhu linafsii jechuun itti aanaa lubbuu kiyyaatiin godhaahii. Astakhlisuhu linafsii itti aanaa kiyyaan godha jechuun. Falammaa kallamahu Yuusufiin Rayyaanii yogga dubbise qaala ni jeen innaka alyawma ladayna ati arra keeysan nu biratti makiinun mijjeeyfamaa fi amiinun amanama'a je'een. I'tuunii bihi astakhlisuhu linafsii itti aanaa kiyyaan godhaahi aj'aluhu min khaassatii wa ahli mashuuratii jechuun warra marii kiyyaatti aanaa kiyyaan godhaa je'een. Falammaa kallamahu Yuusufiin Rayyaanii yogga dubbise duuba hoo faxinummaa isaatiis arke haalaa fi uumaa isaatiis arke innaka alyawma ladaynaa makiinun amiinun je'een ati nu biratti mijjeeyfamaa amanamaadha. Faqaala Yuusufiin duuba akka je'e ij'alnii je'e. Qaala ij'alnii calaa khazaa'inil ard innii hafiidhun caliim. Akkana. Yoonii fi namni gaa tole dalagaa ati beeytu namni beeku yoo hin jiraatin dalagaa akkanaa nin beekaa je'anii himuun if faarsuu hin je'amtu jechuudha. Qaala ij'alnii na godhi na shuumi alaa khazaa'inil ardi qabeenya Masrii irratti na shuumi innii hafiidhun ani amaanaan tiiysa aliimun hisaabaas nin beekaayi. Ani amanamaadha ammallee tiiysuufis amanamaadha hee tiiysuufis ani amanamaadha aliimun hisaabaas nin beeka. أي ذو علم وبصر مما يتولاه وان دلقوا أننين بيخا وسأل العمل دلقا واني خدتيف دنديتي صاحب بيخا إسا نمني دلقا سنين دابتو ينجروا لبيخ. وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين. أبكنا وكذلك هن أكما نبي الله يوسف هنا فتنة على الرئيس ولتي دكان إلى الرئيس بافنتي قبر ما نما الرئيس بافنتي مكنا يوسف مجيسني في الأرض مصر غيست يتبوأ منها حيث يشاء مصر رابكما فرقبتا تكاه مصر راكما فرق الدلقة يتصرف فيها كيف يشاء كفر الدلقة يتخذ منها منزلا حيث يشاء يفعل بكما فرقبتا التجارة بعض الضيق والحبس والإسار له إيغا موغاتل هدمي إيغا ركته إيغا بوجيامي بوداني. وكذلك كما ركو هدو رأي والتي يوسف مجيسن مصري مالف يتبوأ يجو أكا قبتو تكاهو دلقوف منها دجيرا موانفري مصري الرئيس نصيب برحمتنا تلخ نتوينا من نشاء نمفيني يوسف فادا ولا نضيع بلا شنقون جذا وره جيتولشي بلا شنقون اي وما أضعنا صبر يوسف جيتشوبا أبسا يوسف بلا شنقون ميدا أبليني رتي أبسسا هدا رتي أبسوسا عزيزا را أدب قد أبسوسا بلا شنقون جيتشو تنافون أمني أبسا بودا فرمات جيتشو نصيب برحمتنا نبي ما خينيني خننا نما فين يوسف فادا ولا نضيع أجر المحسنين جزا ورطلت هجته أبسانك بلا شنقون ولا أجر خير الذين آمنوا يتقون أكسينو ولا أجر الآخرة قالت آخرة يوسف أركتوتو خير جال والرأمن يبجتلا ولا نضيع أجر المحسنين دنيتو جزا ورطلتو دلقته بلا شنقونو وجي أكسينو تآخراتي تو خير جال ور رب التأمني وكانوا يتقون رب غصدات خنته كقول الله عز وجل في سليمان كجي هذا أطاعنا موتمامتني كنا خينيا فمنن ما فيته فيس كن أو أمسك يوفيت قبض بغير حساب قرن ملت إن له سليمان زلفان أجر وحسن ما دبي قتاته سورة آيات صدمي سقل الراخي إلى فرتم الديمي يوسف خندوبة كسر ربي موتي مصري لا والله ملك مصر لا موتي مصر ريان بن وليد كان جامو أكسد دانيا قد بك عزيزي لا قد بك جارس زليخا لا قد موتي قدان يوسف ربطو أمن دوبا ريان دوبا. وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون. أكسد زمن ديران ديمه يوغان دوره مثلال تیانا دته ادو تیانا تهو عزیزی سنی دردوئه جارتی عزیزی سنی زلیخا سنی نفوره ریانی اما سنی امنه یوگا بودا ریانی نیس ندوئه موتما قدا مصری دا ولی قبطی وجاء اخوة یوسف غافا مو ابلیان دفن کانا عزیزی دراسد اتمیر کجانسون سنی تنجیر لیمنه موتیچی قدان نجرا بیا. وجاء إخوة يوسف أبليا يوسف دفن عيسى دفن كنعان الرا دفن جچو بكا كنعان جا فدخلوا على يوسف الرمصري سينا فعربهم أبليا كيا بيخ وهم له منكرون خيسان بين يوسانيتي دؤف أفتان. تكاو بيا فقاتي فتاي فدخلوا عليه رسينا فعرفهم بلينكيا بيخ وهم له منكرون على سام بيخين. ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين. أكثت دوبا ونسان دقانيم شمدا مدى ونسان دقان لمة نقرقريفي وقاني في لمة قرقروف نققافته إسن إيسان افتن والرأكمي أدوهن درافتك أكسي جانين دوبا ننما خدا لما تقوم كينياني بدي جانين أما خدا تقونا في خنرا تقو أبان كينيا أكام فدا جانين تقو أكام فدا سن أماسي إسا برا قدم بهو جانين يوقاسي جين فإن خناس جيسا يوتن أبا خيسن سن كلانا مجاسن نافدا من الله. ولما جهزهم وقيسان قجيس بجهازهم فإن ثاني وجوبوا قجيس قال أتوني بأخ لكم وبليس خيسا سنين ناخوتا من أبيكم خابان سنتقو خاتي أداتكو وقال قجيس فإن ثاني دقاشم ثاني نقو قجيس قال أتوني ناخوتا وبليس خيسا ألا ننقرتني أني أوفي الكيل أن سفرنا ما فيهم قوتا وأنا خير المنزلين أنا ما جعلنا من ما خيس ميسوتي أكا غاري خيس ميس أنا جعلنا من ما خيس ميسوتي سفر الله هنا قتين قوتا ميم جاسم فدا دوبه. فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون. أكنا فإن لم تأتوني به مجاسني يونان دفن فلا كيل لكم عندي غنا نبرا شمدا أركتني غنا نبرا لمتن أركتني أما المصري ملي ونياتني دوغن هنجرو بيتي هندي أباريج يوم جاسن فيدين بكتين الراشمدا تنجرتو بيخا ولا تقربون نتلين دياتني بيخا. قالوا سنراود عنه أباه وإنا لفاعلون. قالوا أبلي يوسف دوبن جاء يوسفين سنراود عنه في دوسار بربان أباه أبا سار بربان وإنا لفاعلون نفدوسا نمدلينا أجل ما أبا نكن جنة يا نكن نمفن جتولا. قالوا سنراود عنه مجافد راني بربان أباه أبا سار بربان وإنا لفاعلون هين في الناهي. وقال لفتيانه جعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون. وقال لما سفريفي إيقا دونيوتا ثاني حدود آدم ملقنا موخي سمد دي بسماس يوغاني في قالن إيه ملقا دي بي إف أركن نمتنا ما أجائبا جاني مجاز قال برا خبات تغنني هانو فنيفتي. إيه وقال لفتيانه يوسفين خادموان ساتيني جئ اجالو بضاعتهم ملقا ثاني ديبسا في رحالهم دونيوان ثاني تديبسا لعلهم يعرفونها ملقا خينياني بيخنو قلن إذا انقلبوا إلى أهلهم قام قند ثاني أبقى قلن ملقني دنيا خيس جروخوني خينياني بيخني يخاوي رانفتني توتني نقلت نجاني لفني جج. وقال لفتياني خادموان ساتيني جي اجالو بضاعتهم ملقا ثاني ديبسا دنيا ثاني ديبسا هوتا لعلهم يعرفونها درام ملقا خينيا ولا إرام كيف ديسنيني بيغني إذا انقلبوا إلى أهلهم وقوقلا لعلهم يرجعون سندبسوه نطفون ثاني ملاي وهم لهم منكرون. ولما جهزهم بجهازهم يوقع ثاني قوت سفر ثاني يوقع قوته تقاهم وفين ثاني يوقع فيه تقاهو دنيا ثاني يوقع قوته ألا تئو في الكيل جين سفر كانت تقوتم قرتني. Ani caalammaa nama keessummeessuutiin gartani tanaafuu mucaa fida. فإن لم تأتوني به يوم جان دفن قولين برا فإن أركتن شمدا ولا تقربونني سندي أتنجد. قنا لما فا قالوا سنراود عنه مجافدون آف أبار بربان وإنا لفاعلون ندلين أي سنازري سني بولول لقنا نجبان مجاسن رفور رجل دوبا يوسف نجالو بداعته مالك ثاني ديبسا دنيا ثاني ديبسا جي في أمتعة من حيث لا يشعرون لعلهم يرجعون. أقو مالك هنا أركن مالك هنا ديبسو داو gama keenya deebuun isaanii ni mala. Yookaan maallaqa biraa ka shammadataniin hin qabanii kanumaan shammanna jedhanii dhufan ka. فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا أخانا نكتل وإنا له لحافظون. أبكانا. فلما رجعوا جولنا قديبته مصري راجرة كنعان قديبيان إلى أبيهم قرابا ثاني يعقوب قديبيان قالوا جان يا أبانا يا أبا خينيا منع من الكيل هلي شمنن الرال أركمي يوم جاجي سوبان فارسل معنا أخانا أبليس خينيا بنيامين نوجي قديسي نقتل نشمنا وإنا له لحافظون نوسي تيسا نوجي قديسي يعني نمني نقو فإن قالات أبن نقو. فلما رجعوا وقد بأن مصري راقم كان أنقر أبا ثاني وقد بأن قالوا يا أبانا يا أبا خينيا منع من الكيل شمني فتقاو فإني نرى الأركم يوم جان جيسي فأرسل معنا سنيفو مجان وجي قديسي أخانا أبليس خينيا بنيامين نقتل نشمنا إني نزقال تقوه وإن له لحافظون نوم جاسيتي ساهي يجعل آمنكم. قال هل آمنكم عليه إلا كما على أخيه من قبل فالله خير حافظا وهو أرحم الراحمين. أكم جانهم بفنين أمني قوم قولا بجراتشون دندو ونيل من ما نياتي جراتون أما مصري ملنجو. قال هل آمنكم عليه مجاهنا الرت سنين أمنا إلا كما أمنتكم على أخيه أمنتي لك يوسف الرأمني تدركيها أمنتي دركي ملي نيوى أمناه يجع. قال هل آمنكم عليه مجاهنا سنتني وأمنا أمنتي لأن أكوب ليس سا يوسف الرت أمان درت إسني أمني ملي أمنتي دركي فالله خير ديس ربي تجعل حافظا مجاتي ستيسي وهو أرحم الراحمين. إذا ترى من ما تلوتي أنا طلافين جاء ربي الرطلاف جج. قالوا يا أبانا منع من الكيل شمنن الرالور كميبر خرقا الرابو دولي دندين يوم جانو تنكنن بنيامين كان في الرات خني وإن له لحافظون نوسي تيسا لا تخف صدم صدات جاني سيف قلتنا جاني أرسلوا معنا قافا يوسف ذكا جان أرسلوا معنا نوجي قديسي نرتاه رتيسنا ونلعب نيسن تبنا وإن له لحافظون جنوتيسا تنافي جان هل آمنكم عليه مجاهنا الرت سنين أمنا أمنتينان أكا أمان يوسف سنين أمني ملي تدركي ملي فالله خير الرب النار رجال حافظاتي ساتو وهو أرحم الراحمين بيجو رب الرتلان من أطلوتي جان. ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. أبكانا. ولما فتحوا دفن قابيا كان عن دفن أبابر دفن اتعلان الله دنيا طفاني خن. ولما فتحوا وقبنا. متاعهم دونيوتا ثاني أقوى فاني خن وجدوا بضاعتهم مالك ثاني أركن ردت إليهم كما ثاني خديف أمت أركن. قالوا دوبا يا أبانا يا أبا خينا ما نبغي درجات كم خبجات كم بربانا هذه بدعتنا خلوة مالك خينا ردت إلينا نوفد فمتن الرانفود أني ونمير أهلك خينا من شمنا ونافذ أخانا أبليس خينا بنيامين نتيسنا ونزداد كيل بعير فإن قالات كل ليدان مجان قلان ديمو ذلك كيل يسير. إيه فإن مجانات تيدؤون كني أمة بيا مصري سنرتي فإن لافع نوفخنني نجات ردت إليهم كما ثاني ديفم تميشان وجدوا بدعتهم ردت إليهم تيساني ديفم تتورك. قالوا يا أبا خينيا درجاتك كبجا كم بربانا خنوتم مالك خينيا كما خينيا ديفمت تنا چنجرت أما ساسكا خينيا أبغانا لين شمنا مجادا سيفتي سنوبليس خينيا ونزداد كيل بعير فإن قالات قل نيدان فإن قالات قيد ور مصر الرتلاف آجا إذا أرسلتهانا أبليس بونو تإنني فإن براش أمد براتين رفامي ونكاز جاني ونزداد كيل بعير ونجاني نمتقو فإن لمن فعو أيضا يوسف كان يؤتي كل رجل حمل بعير نمتقو مهنم ذلك كيل يسير. قال ما الجندوبة قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم. فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل. قال دوبا يعقوب جيلا نرسله معكم مجايس وجن أم مجايس وجيس حتى تؤتوني موثقا من الله بل لما ربي أمنا خنتنت خنا دي بفتنك. قال لا نرسله معكم وجه قد انديس مجاهنا جيلتين جرا حتى تؤتوني موثقا هم بل لما خنتنت من الله ربي لا تعتنني به قيسا نعرفتني جج إلا أن يحاط بكم ججون يو إسني مرفم ملي يو أجلي سنقب ملي يو أمتم ملي جج. فلما آتوه موثقهم بل لما ثاني خننان نجي الله على ما نقكيلو والناس ولين جن ربي النور الرقاء جج. قال الله على ما نقول وكيل لا تعتنني بي خيسا نالو تنب لما ناخن تملين فوتا بل لما ناخختني يعني إلا أن يحاط بكم جتون يؤجل خيسن سنين مرسملي. فلما آتوه موثقهم بل لما ثاني أبو جبيسني خنني في قال نجي الله على ما نقول وكيل والناس ولين جن ربي النور الرقاء أجج أرقو رادرون مان هنجرت ورمسري رادروم دندين نياتا ثاني أكمل هنجر. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. أبكنا. وقال أما يعقوب النجي يا بني إلمان كوجان لا تدخلوا من باب واحد يوغانا مسري لايتن هلا تكان سيننا ودخلوا من أبواب متفرقة هلا أدادات سينا جولي وهر ميد أيدي تسبي بكات دهبا بكتكاو سينتن إجاء سلالة جان هلا هلا نقو سينن كم لالني خمدي سري. وقال يا بني إلمانكو لا تدخلوا من باب واحد لا تكان سينا أكبدان سن الله ودخلوا لا أداد سينا أما اسمع وما أغني عنكم من الله من شيء جان أما هلا هلا سينون كيسا والرب نسن فرر واتك وان دي بفتلين قبط مالف. إن الحكم إلا لله حكم تربي ملين تاني تقامو كيس يو دبرسيني وتقامتني يون دبرسين سلاوه من تاتني وما أغني عنكم هلهول أنسانون كوان سن الرادي بسنقب فري ربي راواتك إن الحكم إلا لله سلاهو فردين كربيتي ميدمو في ميدمو أمن خيسه عليه توكلت ربي الرخايت وعليه فليتوكل المتوكلون وريركته هند رب مرها إركته إن لا اللب ما جئ في جئ ملي هلا أنسانوتو قدر درابا سامي بيخا وانما لبون جئ جتيجي ملي هلا أنسانوتو سببا قدو قدر درانا ما باس يجو ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. ولما دخلوا جولين وقسنت بكا أبان الرعاجة جهلا هلا نقاني في سنت ما كان يغني عنهم من الله من شيء فردي ربي الرا هلا هلا سينونسن واتكران دي بفني تقمني جرن جتشوم نيسن تقمني هلا هلا سينوسانيتو دراباس جتشوم جتشوم دي. ولما دخلوا وقسنت جولين يعقوب بكا أبان ساني سينا جينقو سينا هلا أدادات ما كان يغني عنهم من الله من شيء هلا هلا سينونسن فردي ربي را واتكران دروم سنة نتوك أمان جتشومي هلا هلا سينونسن وانغوتي قبط إلا حاجة قوق عملي في نفس يعقوب لب يعقوب كيس كنته قضاها خفر رابوك سيچو وانما لبون جي جتجي ملي أدادان سينوسن النجاة باسي وان جاني ميجي. وإنه يعقوب كل ذو علم أبا علمي قبو لما علمناه وان نبرسيف نجتجا ولكن أكثر الناس يودون ما لا يعلمون حكمة رب بيغني جج ما جاسيتا وما أغني عنكم من الله من شيء ولا أن سينوسني فدي ربي راوان ديبتين قبضو إن الحكم إلا لله سلطو فردين كربيتي أني سر إركت أور إركت سر تا إركت. ولما دخلوا بكا بان سينا جينا قسينا نلا دادا ما كان يغني عنهم من الله من شيء هلا هلا سينون سن فردي ربي راواتا كوان ديبتين قبضو نتوك أمن جتشومي هلا هلا نجي باسن جنو جتشوتي إلا حاجة في نفس يعقوب قوقاتك يعقوب في ملي قضاها خيسي في الرابوك سجج الله ذو عمل بعلمه جج يعقوب كو وربرموت سات الدلقوان بلك كان دلقو جج ولكن أكثر الناس لا يعلمون هدون ما حكمة ربي حكمة نبيوتا بها. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. أبكنا سرت أديسو في ديما أبلما سا. ولما دخلوا على يوسف رتقوا سنتجولين آوى إليه أخاه أبليس سا قمسا متنسي فك أبيك قال سرت جئني إني أنا أخوك أن كن أبليس غير يوسف فلا تبتئس كت يا داوين بما كانوا يعملون وان أبليان كيسد لغني الرجال أكما يوسف سن كناس قرانيبا. ولما دخلوا أبليان يوسف الرتي أبغاني بسينا آوى إليه كمساق متنسي أخاه بنيامين أبليس إسا قال بالسر سر تجئني أنا أبليس غير يوسف سني جئن فلا تبتئس بما كانوا يعملون وأنا سأنسقل أن يجتياد دائما. فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه. ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون. Akkana duuba arraan tanaa fe'eefi Banyaamiinii wal baran, Banyaamiinii waan dhaammatan dhaammatan, fe'eefi gaggeeyse jechu. Falammaa jahhazahum, hoggu isaan gaggeeyse, bijahaazihim, fe'ina isaaniitii wajji, ja'ala siqaayata, suguda mootiidhaa ni godhe, fii rahli akhiihi, dooniyaa Baniyaamin keeysa suuqe. Summa adhana mu'adhinu, lallabaa tokkoon lallabe, ayyatuha alciiru, yaa naggaatee Kan'aan jedhani, innakum lasaariquuna, isin hattuudha jedhani rifachiisan. Siqaayaa suguda mootiidha fiddaarraahi, waqiila ammoo dhahabarraahi ittiin ni dhugama, limmataanii ni saffaran jechuudha. Ayyatuha alciiru, yaa naggaadee tanana, innakum lasaariquuna, isin hattuudha bar. Faltafatuu ila almunaadi, lallabaa kana millatan, waqaaluu, jedhan, maadhaa tafqiduun jechuudha. Falammaa jahazahum, hogguu gaggeeyse fe'ina isaanii wajji, takkaahu ammoo hoo gaggeeysaa isaanii hogguu gaggeeyse, sinqiidha waan fe'uufi, ja'ala siqaayaa, suguda meetaa ziqayaa tokko godhe, kalimmatan saffaran, fi rahli akhiihi, dooniyaa Baniyaamin keeysa suuqe. Duuba lallabaa tokko lallabi je'e, lallabe, yaa ummata naggaadee gaatole immoo Kan'aanii dhufte, isin hattuudha jedhanii. Booda millatanii maal jedhan? Qaaluu jedhe. قالوا وعليهم ماذا تفقدون؟ قالوا وأقبلوا عليهم، booda millataniiti jedhan, maal dhabdan boo, maal dhabdan, maal dhabdan jedhanii. قالوا وأقبلوا عليهم jechuudha. قالوا ni jedhan. وأقبلون kun jumlaa mutarida idduu qawlii fi maquulaa. قالوا ni jedhan. وأقبلوا عليهم، fuularra garagalanii jedhan, maal dhabdan, maal dhabdan yee jedhanii. قالوا قالوا نفقد صواع الملك ولمن جاء به حمل بعير وأنا به زعيم. Akkana. قالوا، lallabaan sun ni je'e, صواع الملك jala dhabuuf teenyaa suguda mootii gana ni dhabne hin jenne la. نفقد صواع الملك، suguda mootii kalimmanni saffaramuun dhabuuf jiraanne jechuu. Silaa dhabneef deemammoo inni arma keessatti hikmumaa jira. قالوا نفقد صواع الملك، suguda mootii dhabnamoo, ولمن جاء به، nama suguda saniin dhufeef, حمل بعير، fe'ina gaalaatiin nurra jira, وأنا به زعيم، anaa waasiidha, nama fide fe'ina gaalaatiin kannaaf. Sababaa mucaa kanatti hambisuu deemuu bar, yoo dooniyaa biraa keessa argame haa abbuma sugunni dooniyaa isaa keessa argame suntu hafaha. Haaya, maal jaa? قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. Akkana. قالوا، amma ijoolleen ni jette, obboleeyyan Yuusuf gaa dhugaatti dhugaarra. لما اتهمهم أولئك الفتيان، خادموwan kun hannaaf shakkinaan maal jedhan? لقد علمتم، isin beeytanii jirtan, ما جئنا لنفسد في الأرض، masrii keessa badii dalaguudhaaf hin dhufnee nu beeytan, وما كنا سارقين، nuti durii sattuudhaa miti jedhan jechu ijoolleen. قالوا تالله، rabbi kahanne abooni beeytan, nuti masrii badii balleeysaaf hin dhufne, hannaaf hin dhufne nu beeytan, durillee nuti hannan beeynu, nuti hattuudhaa miti. قالوا قالوا فما جزاؤه إن كنتم كاذبين؟ Akkana. لقد تحققتم، hubattan beeytan, eega nu bartan boodaahuu nu beeytan, nuti xabiyaan teenya gaarii ta'u, hattuu ta'a dhaba, warra badiin barbaanne taa nu beeytan. كنا سارقين، durillee xabiyaaf hannan qabnu nuti. Duuba akka yaaniin, فما جزاؤه، galanni immoo hattuu sanii namicha waa maal haa ta'u, إن كنتم كاذبين، yoo kijibu tanii sugunni sun isin keessaa mul'ate, hattuu galanni isaa maal haa ta'u jedhanii laal isaanuma mursi. فما جزاؤه، أي جزاء السارق، galanni hataadhaa sun maali, yoo hattuun sun isin keessa jiraatte, takkaa'uu wanni hatame isin keessa as baate, galanni isaa maal haa ta'u? إن كنتم كاذبين yoo kijiboo taatanii. قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. أكنا. قالوا دوبا جولين يعقوب نيت جزاؤه قالن هتچهنا موجد في رحله نوم دنيا ساخيسا سغني أركمي سنو مجان. قالوا نجان جزاؤه قالن ما هتچهنا موجد في رحله نمچما دنيا ساخيسا سغني أركمي سنما هننا في جان. هذا هو الذي أراد يوسف إذ كنفه فهو جزاؤه إذا قلت ساتي هم بفتني كذلك نجزي الظالمين يا ربي. خون نوت الظالم هن قسم قلت قلتنا فيه. ولهذا بدأ بأوية قبل وعاء أخيه. كذلك نجزي الظالمين نما ظالما هن قسم قلت قلتنا الربچيسو خنفابان دوبا. فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. أكنا. فبدأ دوب يوسف نجمر بأمره أججسات دونيوت أمتات جمر وعاء أخيه دنيا بنيامين درلا يتكتم درا تنم بنيامين سن فتشن أكنم دران بخي خاين نما فقاتنا اتلقى بنجتشوف. فبدا يوسف نجمر بربادا دنيا ونبليانيتين ايغالي دنيا بنيامين درت ثم استخرجها سقود باس دنيا بنيامين الرائري أسباس أقسم الرفات. وهذا من الكيد المحبوب يعني سياسة بريد تكنات المراد الذي يحبه الله ويرضاه حكمة قبا مصلحة كيسجل. فبدأ بأوعيتهم دنيا ونجولتين جمري دنيا بنيامين درا ثم استخرجها سقود باس دنيا بنيامين الرأس باس. كذلك جي أكما جنة خانتي كدنا ليوسف يوسف ملبافني جچو تکاو كذلك كدنا أكما بنيامين هم بسودا ملبافني خانتي يوسفيس درجة خنانگي ودا ملبافني جچو اوگو جولين دربتو هم تو فقط يوغان اگادين بتو هم تو فقط يوغان ابن اگادين لمي ثابتو هم تو فقط يوغانا هدامو هم تو فقط بكتين تديمون نبي ما في انغو غرغدو تنالا. كذلك اكما بنيامين هم بسودا يادا سياسة بابنتي كدنا ليوسف على يوسف نبي غيو فيس يوسف درجة خنان غيو فيس ملا بافني يا ربي. أما سكجو ما كان يوسف انتاني ليأخذ أخاه وبليس قبطان تاني في دين الملك لا حكمي موتي مصر خرياني حكمي موتي مصري داتين قبان تاني شريعة عباساتي تنمليها شريعة يعقوبيتي نمني واهاتي نمچسوني قبر قدتن هم بفتن. ما كان لا يوسف انتاني ليأخذ أخاه وبليس بنيامين قبان تاني في دين الملك حكمي موتي مصري داتين قبان تاني حكمي موتي مصري تتي نمني واحد جسم قبر قدت إلا يشاء الله رب ما في الملك لم يكن له أخذه في حكم ملك مصر له حكمي رياني داتين قبان تاني رب ما كان قبي سيف ملك وبليس خاني قبي وانما إني قبسي سيني قبي شريعة يعقوب كيستيس. Namni waa hate namichuma sun qabatan. نرفع درجات من نشاء، مرتبة نما فيني والفون كما قال تعالى: يرفع الله الذين آمنوا مؤمن توتا والفون والذين أوتوا العلم درجات، ورين علمي خنم درجة هدوا الفون في، والله بما تعملون خبير. وان سندل الرب بيخا قباب رفتي خيسا. سورة المجادلة آيات قرأت. وفوق كل ذي علم عليم، وفوق كل ذي علم عليم. بيخا هنداه خربه قبجرا، بيخا تقول هنجرو خربه قبجرا تملي هم ربي قد قيستي. قال يكون هذا أعلم نمدق بيختا خنر وهذا أعلم من هذا والله فوق كل عالم جج. بيخا هند ربي قبجرا الله سبحانه وتعالى.